سگهڙ هيء ڳجهارت آهي سر سسي پنهون مان. واه سائين واه سائين پڙهو بسم الله ڪيو. ها ڳجهارت چئي ٿي، سسئي گهڻئي زمين جي ڪئي پر پنهون نالو ئي نه ٿيو. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه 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 جي سکڙي آ ٻيو سسي گهڻئي زمين جي ڪئي پر پنهون نالو ئي نه ٿيو. پر پنهون نالو ئي نه ٿيو. واه سائين واه زمين جي زمين جي سائين ماپ نه ٿي چوي. بچ. زمين جي سائين ڪا هيئن ڊيگهه نه ٿي چوي. بچ. زمين جي ڪا سائين جي چوڪنڊي نه ٿي چوي. اڃا بچي. زمين جي ٻاري نه ٿي چوي. زمين جي گهڻي ٿوري نه ٿي چوي. زمين اڃا بچي سائين. زمين جي ڪا واري نه ٿي چوي. بچ. زمين جي ڪا سائين هيئن ڪا پهراڻي نه ٿي چوي. زمين جي ڪا سائين آبادي نه ٿي چوي. سائين غير آبادي نه ٿي چوي زمين جي. اڃا بچي. زمين جي سائين ڪا اڏ نه ٿي چوي. اڏ زمين جي. بچي. زمين جي ڪا ليول سائين نٿي چئي ليول زمين جي ليول. بچي سائين. واه سائين واه پنهون سسي گهڻئي زمين جي ڪئي پر پنهون نالو ئي نه ٿيو. پر پنهون نالو ئي نه ٿيو. واه سائين واه پنهون نالو ئي نه ٿيو نالو نالو ڪامل نه ٿي چئي. بچي. عاصم نه ٿي چئي انور نه ٿي چئي سائين منور نه ٿي چئي سائين رحيم نه ٿي چئي راهب نه ٿي چئي سائين سائين وتايو نه ٿي چئي سائين سکيو نه ٿي چئي سائين ستابو نه ٿي چوي. نالو سائين گل ڪو گلاب ڪو نم نه ٿي چوي ڪو ڪانڊيرو ڪرڙ ڪو ڏاڙهون نه ٿي چوي سائين. اڃا بچي سائين. ڏاڙهون به نه ٿي چوي سائين لالڻ نه ٿي چوي لال نه ٿي چئي محمد نه ٿي چئي سائين موسيٰ نه ٿي چوي سائين سائين مقبر نه ٿي چوي سائين اڪبر نه ٿي چئي سائين تڪبر نه ٿي چوي سائين انتظار نه ٿي چوي عارب نه ٿي چئي عارف نالو نه ٿي چوي. بچي سائين اڃا بچي. واه سائين واه نالو نالو سائين حاڪم نه ٿي چوي بادشاهه نه ٿي چوي سائين گهوٽ نالو نه ٿي چوي سائين سهڻو نالو نه ٿي چوي چڱل نالو نه ٿي چوي سائين محراب نالو نه ٿي چوي مهراج نالو نه ٿي چوي سائين نالو ڇا ٿي چوي نالو سائين الله بشڪ نه ٿي چوي سائين لکمير نالو نه ٿي چوي سائين سوڍو نه ٿي چوي سائين واڍو نالو نه ٿي چوي نالو سائين ڇا ٿي چوي نالو سائين من نه ٿي چوي محب نه ٿي چوي جاني نه ٿي چوي دلبر نه ٿي چوي نالو نالو سائين ايوب نه ٿي چوي سائين هڪ اڪبر نالو نه ٿي چوي نالو سائين ممتاز نه ٿي چوي سائين غلام نه ٿي چوي غلام محمد نه ٿي چوي سائين اوڀايو نه ٿي چوي سائين ٺارو نالو نه ٿي چوي ٺارو. اڃا بچي سائين ٺارو نالو. اڃا بچي. اڃا بچي. واه سائين واه پنهون گهڻئي زمين سسي گهڻئي زمين جي ڪئي پر پنهون نالو ئي نه ڪيو. پر پنهون نالو ئي نه ڪيو. نالو ئي نه ٿيو نالو ئي نه ڪيو نالو ئي نه ٿيو. نالو ئي نه ٿيو نالو ئي نه ٿيو نالو نالو سائين سگهڙ نه ٿي چوي نالو نالو سائين ڪمال نه ٿي چوي رحمال نه ٿي چوي نالو سائين نالو سائين ڇا ٿي چوي اڪ نالو نه ٿي چوي سائين انب نالو نه ٿي چوي سائين آچر خميس نالو نه ٿي چوي سائين ليمو نالو نه ٿي چوي پتاشو نالو نه ٿي چوي پتاشو ڪو بصر سائين نه ٿي چوي بصر نالو. اڃا بچي سائين. بصر به نٿي چوي. بصر به نٿي چئي بچي جا. واه سائين واه نالو سائين ڇا ٿي چئي نالو سائين سائين داد نٿي چئي ميان داد نٿي چئي سائين سائين نالو ڇا ٿي چوي نالو سائين محرم نٿي چوي محرم سائين رمضان نٿي چوي نالو رمضان. اڃا بچي سائين. اڃا بچي. اڃا بچي. وڃ ڀڻا جا پٽ واه سائين واه اڃا نالو پنهون نالو ئي نه ٿي ويو نالو سائين ڇا ٿي چوي نالو نالو سائين ڇا ٿي چئي نالو سائين من نٿي چئي سائين سائين اوڀايو نٿي چوي نالو سائين گل گلاب نٿي چوي. نالو سائين ڳوڙ نه ٿي چوي، نالو کنڊ پتي نه ٿي چوي، نالو ڪونهي. اڃا بچي سائين. اڃا بچي. اڃا بچي. نالو سائين غلام علي نه ٿي چوي، ڪو حسن حسين نالو نه ٿي چوي سائين، نالو سائين امتياز نه ٿي چوي، امتياز نه ٿي چوي نالو، نالو سائين شهباز نه ٿي چوي، شوبان نالو نه ٿي چوي، شوبان به نه ٿي چوي، نالو، نالو سائين ڇا ٿي چوي، نالو، نالو سائين غلام نه ٿي چوي. بچي سائين اڃا بچي. غلام حيدر نه ٿي چوي، سائين رحيم نه ٿي چوي، سائين فقير نالو نه ٿي چوي، سائين پينو نالو نه ٿي چوي، نالو سائين حاصل نه ٿي چوي. هڪ هاڻ ڳجهار ته ڀڳي ٿي، نالو حاصل. نالو حاصل. نالو حاصل. وڃ ڀڻا جا پٽ حاصل، نالو حاصل، زمين. سڻ سائين ڳجهار کي سڌو ڪيو ته خبر پئي. ها سائين ڳجهار ته بلڪل سڌي ٿيندي، زمين جي اٿئي حد. نالو اٿئي حاصل، چي ٿي. سسئي گهڻئي حد ڪئي، پر پنهون حاصل ئي نه ٿيو. واه سائين واه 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 زمين جي حد. زمين جي حد. نالو حاصل. نالو حاصل. چي ٿي ته سسي گهڻئي حد ڪئي، پر پنهون ته حاصل ئي نه ٿيو. پر پنهون حاصل ئي نه ٿيو. واه سائين واه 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 تمام بهترين سکڙي جن پيارا دوستو هي ڳجهارت اسان کي سر واري ڏني سر هو سسي پنهون. ۽ ڳجهارت تمام گهڙي کير واري تمام سٺي ڳجهارت هئي ۽ ڳجهارت مون کي ڀڃڻ جو به مزو ڏنو ۽ ڳجهارت ٿوري ڏکي هئي پر نالا ته نالا ئي آهن سو ڳجهارت کي ڌڪ لڳي ويو واه واه ٿي وئي نه ته هي روشن پاڪستاني بابا اسان جا کنڌا کڻي ڇڏي ها تمام گهڻو بدنام به ڪري ها ته پيارا دوستو هي وڊيو توهان کي سٺي لڳي ته هن اسان. اسان جي چينل حاڪم پاڪستاني کي لازمي سسڪرائب ڪندا ۽ هو جيڪا گهنٽي آهي ان کي به بيل آئيڪن کي بل يا پريس لازمي ڪندا جيئن ته اسان جي اچڻ واري وڊيو توهان تائين بر وقت پهچي سگهي. پوء دوستو هاڻي لازمي ڪمينٽ ۾ پنهنجي راء ڏجو. سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.